السلام عليكم. مرحبا بكم في الديريكت. نبداو إن شاء الله على بركة الله. عالسلامة يا عبد القادر. عبد القادر، نعم عالسلامة. يا سيدي بوزلة عالسلامة. مرحبا بك، مرحبا بك. واضح. عالسلامة يا حاج. عسلامة مسيو. سلامة. هاي نبداو مع بعضنا. بسم الله. بون، نبداو الاكزرسيس. دونك اليوم باش نحكيو على لي فلتر. كان تحبوا نعملوا ان بوتي رابيل صغير على لي فلتر قبل نبداو الدرس. دونك مثلا باش نحكيو اليوم على لي فلتر. قبل ما حكينا احنا الفلتر باس با باسيف والفلتر باس او باسيف. دونك بالنسبه للفلتر باس با باسيف، علاش نقولوا باس با؟ خاطر الناس باسي كو لي سينيو دو فيبل فريكونس. دونك رابيل. دونك فلتر باس با باسيف. دونك باس با اش معناه؟ il ne laisse passer que les signaux de faible fréquence. متفقين؟ باهي. باسيف. باسيف علاش نقولوا باسيف؟ يعني اللي فورمي باغ دي كومبوزون باسيف كيما الكاف اللي يستدعي تراو فيه. دونك عندنا ريزيستور وعندنا كوندنساتور سون دي كومبوزون باسيف. والا تيوريكمون نجم نقولوا باسيف زاد lorsque la transmittance T est inférieure ou égale à 1 ou bien G inférieur ou égal à 0. باهي. عندنا ريلاسيون معروفه زاد تاع ترانزميتونس تي. شنو هي ترانزميتونس؟ وي يا عبد القادر. عبد القادر. عبد القادر. ترانزميتانس. بون آسف ليس لدي تعليق ذكرني في هذه الحالة. بالترانزميتونس. شنو يو اس ماكس سور ماكس. صحيت. باهي. نجيو للكان. جي شو يساوي؟ اوسي 20 لوغ دو تي. واضح؟ دونك هذا ان بوتي رابيل جيست باش نقدموا به شويه ليكزيسيس. اون في رمزين نبداو الدرس نزيدو نقدموا لقدام. واضح؟ وي. دونك سلام. مسكر الميكرو نتاعها مازالت على تاك حمر. باهي. Donc, on commence l'exercice numéro 1. Donc, on considère le montage de la figure d'un filtre F1 représenté par la figure 1. Le générateur BF donc, délivre une tension sinusoïdale UE de T est égal à UEM fois sinus de PNT. D'amplitude UEM constante et de fréquence N réglable. Le conducteur ohmique et de résistor est réglable. Le condensateur est de capacité C 0,1 microfarad. Bon, on commence l'exercice la correction. ان شاء الله تكونوا فكرتوا فيه في الدار شويه قبل ما نبداو الكوريكسيون. دونك اكزرسيس نيميرو 1. باهي. اش قال لنا اول حاجه؟ دونك كملوا نقراو. On visualise la tension UE de T, tension d'entrée, et la tension de sortie US de T égale à USM fois sinus 2pi NT plus U de S. Pour une valeur de la fréquence N1 de la tension d'entrée, on obtient l'oscillogramme de la figure 2. Donc, اللي تراو فيه هذا فيه دو كورب، فيه كورب تاع لونتري tension d'entrée تاع جي بي اف، وعندنا الكورب تاع tension de sortie. دونك نحب نرى عندنا لونتري نجم نحط هنا ماس وهنا فوا Y شنو يسمى 1 نرى tension d'entrée، وبعد نجم نرى tension de sortie على الكوندنساتور Y2. باهي.
Pour une valeur de la fréquence N1 de la tension d'entrée, on obtient l'oscillogramme de la figure 2 اللي تراو فيه. Donc on a deux courbes. Donc هنا حسب رايكم الفلتر نتاعنا باش نخدموا عليه حسب الشيما باس با ولا باس او ولا باس با اكتيف؟ باش نسالكم. فلنسهل رباب. Passe bas normalement, monsieur. Normalement filtre passe bas. باهي نواصلوا دونك. باهي نواصلوا. شعنا déterminer la fréquence N1 et les valeurs maximales UEM, USM de U de T et US de T. Donc déterminer la fréquence N1. Première question. Donc fréquence 1 باش نعتمدوا على l'oscillogramme هذايا. دونك بالنسبه للفريكونس لازمنا نلوجوا على البريود نشوفوا قداش من ديفيزيون. دونك البريود ناخذوها الليد ما بين alternance بوزيتيف والترنونس نيجاتيف. هذه alternance بوزيتيف وهذه alternance نيجاتيف. دونك قداش من كارو عنا 1 2 3 4 5 6 7 8 8 ديفيزيون. دونك تي 1 باش نلوج فريكونس لازم يتعدى على البريود. تي 1 كورسبون ا كومبيان 8 ديفيزيون. باهي وكل ديفيزيون اش عندي sensibilité horizontale 0,25 millisecondes par division. Donc sensibilité 0,25 millisecondes. Donc اش عندنا sensibilité horizontale donc 0,25 millisecondes par division. Donc T1 اش تطلع؟ donc 8 fois 0,25 millisecondes. قداش تطلع 8 fois 0,25 2 millisecondes يعني بالسكوندة 2 fois 10 moins 3 secondes. باهي احنا حشدنا بالفريكونس لا فريكونس N1 donc N1 هاي يا عبد القادر N1 est égal à quoi يا عبد 1 القادر؟ sur T1. صحيت 1 sur T1. باهي 1 sur T1 donc 1 sur 2 fois 10 moins 3. Donc 1 sur 2 10 moins 3 تطلع لنا. donc نعملوا الكالكول تقولوا لي باهي نشوفوا قداش نعملوا الكالكول. donc نلقاوها 500 هرتز في بالي هكا. وي 500 هرتز. نواصلوا. باهي بالنسبه تو نتعداو للكالكول تاع التونسيون دونتري ماكسيمال la valeur de la tension maximale d'entrée UEM. donc l'UEM اللي نقراوها من الكورب qui traduit UE de T. الكورب هذه donc UE de T هذه US. donc الكورب هذه قداش عندنا l'amplitude donc هنا واحده نقراو الديفيزيون donc دوزيام في نفس الكيستيون. donc باش نلوجوا على UE max. La valeur de la tension maximale d'entrée est égale à quoi? B. Donc قداش عندنا من كارو هنا 1 ديفيزيون 2 3 4 5 5. donc UEM correspond à 5 divisions. وكل sensibilité verticale قداش sensibilité verticale قداش عندنا 1 فولت par division. donc من هنا نستنتجوا UEM est égal à quoi? 5 fois 1, ça fait 5 volts. 5 volts, ce qu'on appelle la valeur de la tension maximale à l'entrée, signal d'entrée. B. نمشيو تو لوين؟ US max. donc نلوجوا US max. donc US max لوجناه N1 لوجناه نتعداو US max. ب US max كيف نمشي الكوربة الثانية US de T. donc قداش من ديفيزيون واحدة 2 3 3 ونص. donc عندنا US max correspond à 3,5
division. Donc نحبوا نتعداو للكالكول US max égale à combien كل division قداش 1 فولت هذه 1 فولت par division sensibilité هذه verticale. Donc 1 volt 3,5 fois 1 ça fait 3,5 volts. تفقين. Donc لقينا U max لقينا ال US max. Donc US max من هنا est égal 3,5 volts. La fréquence N est égale à 500 Hz. به هذه à propos de la première question. Donc فماشي سؤال استفسار. Ça va حاجي. Non, non, mais c'est Ça مريقلة. va مانيش مريقلة. نزرب ها. لا لا سافا به ميرسي. نواصل. Ça va. به به بون نقراو دوزيام كيستيون. هاي رباب دوزيام كيستيون شو قلنا؟ Calculer le déphasage delta phi اللي هو égal à phi de S moins Oui. phi de E. Donc deuxième question. Deuxième question. Petit a. قال لنا calculer le déphasage delta phi égale à phi de S moins phi de E. Donc هنا. Alors الخدمة فما خدمة خدمناها في الفورسي هي نفسها نخدموا بها. Donc déphasage delta phi لو جو من الأول en valeur absolue. Donc égal à quoi? Phi de S moins phi de E. يعني égal à quoi? La pulsation oméga fois delta T. Delta T. يعني pulsation شنو هي البولساسيون قداش البولساسيون تاعنا اوميغا par définition 2 pi sur 2 pi N. sur T1 fois N. fois delta T. قداش delta T هنا الديكالاج هذا اورير. كيفاش طلعوا الديكالاج اورير ما بين الماكس هذا وماكس هذا؟ مثلا ناخذ كولور هنا عندنا هنا ديكالاج اورير. قداش ديكالاج اورير ما بين لي دو ماكس؟ قداش يطلع؟ مش كارو هذاك الديكالاج دلتا تي كارو معناها ديفيزيون. الديفيزيون هذيك اش تمثل؟ قد البريود قداش من ديفيزيون هي 8 ديفيزيون. والديكالاج اورير هذاك هو ديفيزيون واحده من 8 يعني شو يمثل؟ بي سور تي 4. سور لا تي سور 4. لا تي سور 2. عاود 8. تي سور 8. تي سور خاطر انت 8. البريود اغزر البريود قداش من ديفيزيون واحده؟ هاوي 2 3 4 5 6 7 8. الديكالاج هذا اورير ايش يمثل؟ من 8 مربعات دلتا تي سور تي يمثل البريود على قداش قسمناه باش تحصلنا على الديفيزيون هذيك؟ سور 8 8. كارو والديكالاج دي سير 8 دونك فوا تي سير تي سير 8 فوا تي 1 سير 8. دونك شتت لنا الفالور ابسولي دلتا في ايغال دونك 2 بي فوا تي سير 1. تي سير 1 تنحى دونك تنحى شو قعد لنا؟ بي سير بي سور 8. بي سور 4. لا عاد بي سير 4 اي بي سور صحيح 4. بي سير 4. باهي باش نتو نحيو الفالور ابسولي احنا حاجتنا في دو اس موان في دو او نغزروا الكورب يعني اون افونس يو اس شكون اون روتار. باهي يعني الكورب اون روتار اليو اس تونسيون تاع تونسيون اليو اس دو تي ولا يو او دو تي؟ يو دو تي. الكورب نتاعك كان هي اللي اون افونس. اللي اون افونس هي اليو يو اس. هي الخضراء اللي اليو اون ام. لا اني اي خضراء يو او دو تي. يو او دو تي هي اون افونس. علاش؟ اون افونس خاطر وصلت التنسون للزيرو ماكس قبل عند الماكس نتاعها تعملوا قبل هذه واضح. دونك هذه اون افونس يعني يو او دو تي يعني يو اس دو تي كيف نية اليو اس دو تي هذه اون روتار اون روت بارابور يو اس. دونك هنا موان بي سور. دونك شو نقولوا هنا صحيح اور نفسروا ديما يو اس la tension de sortie US de T et en retard de phase par rapport à UE de T. شو يحب يقول الكلام هذا؟ معناها في دو اس موان في دو او كيف نية؟ يقال بي سور 4 موان بي سور 4 صحيح نيجاتيف يعني دونك بي دو اس موان
phi de E égale à moins pi sur 4. Moins pi sur 4 radian. متفقين؟ واضحة بقدر واضح يا أستاذ. وي به واضح. واصل. نتعداو البيتي بي. Petit b. Déduire l'expression de la tension de sortie US de T. L'expression. Alors, l'expression. Donc, qu'est-ce qu'on va faire? US de T est égal à quoi? Et US max par définition. Oui, نسمع فيك. Fois sinus oméga 1T plus phi de S. يعني نجم نكتبوها autrement مثلا US max fois sinus 2pi N1T plus phi de S. دونك يلزمنا كي يقول لك الاكسبريسيون لازمك تعوض اليو اس ماكس بالفالور نتاعها هذه بالفالور وهذه بالفالور نتاعها وهذه بالفالور نتاعها. دونك شتو لي الاكسبريسيون نتاعي يو اس دو تي يو اس ماكس لو وجدناها صح. يو اس ماكس هي 3.5 دونك 3.5 فوا sinus de quoi? De pi fois 500. sinus قداش الاوميغا نتاعنا لو وجدناه عندنا 500 هذيك دونك الان 2 فوا 500 تولي 1000 يعني 1000 بي صحيح 10 بويسونس 3 1000 بي تي والفاز في دو اس موان بي سور 4 موان بي سور 4 صحيح. نفسخ هذه موان بي سور 4 نسكر هذيك الاكسبريسيون دو اس 2 او تي. باهي واضحين. نتعداو دونك تو troisièmement اش قال لنا troisièmement petit ta. Donc établir l'équation différentielle vérifiée par US de T. Donc في النوع نتاع كاستيون هذوما كاستيون كلاسيك دونك تستعملوا شيما نتاعنا مش هكا؟ دونك اللي هي نتاع الكوندنساتور ماشي اما الكوندنساتور هو اليو اس تي. اي باهي اليو اس دي تي هي تاع كوندنساتور. يعني شحال نحطوا احنا لي فلاش تاع لي طونسيون مثلا نسكر السيركوي نتاعي هذا سكرناه وعندنا كورون اي كي دونك عندنا التونسيون نتاع جي بي اف نسميوه احنا اي دونتري وهذه مادام هو كوادريبول دونك نجم ناخذ لي بوان هذوما. دونك هذه يو سي هي بدا يو دي سور تمثل يو دي سورتي ب وعندنا هذه شنو هي يو بون دو ريزيست يو بون دو ريزيستور. دونك هنا باش نطبقوا اللوا دي ماي. دونك في الكاستيون تاع ليكواسيون تاع الديفيرونسييل نمشيو بالديمارش كلاسيك لا بارتير دو لوا دي ماي. دونك تقول اللوا دي ماي تاعنا allez d'après دونك مهم من الرسم نتاع المونتاج جيست هنا باش نسرع شويه نورمال نرسموه. دونك d'après la loi دي ماي. اش تقول اللوا دي ماي؟ نطبقوا اللوا دي ماي. دونك كيما تحب نبداو باليو سي بلس يو ار موان يو دونتري ايغال ازي بعد نعوضوا ناخذ الماي باللي ديبول نتاعها. دونك يو سي دونك شحالنا يو ار بلس يو سي موان يو دونتري ايغال زيرو. حسنوا نكتبها شويه. دونك يو ار بلس يو اس وي بلس يو سي ايغال يو دونتري. باهي اليو ار باش نجمو نعوضوه ال فوا اي ار فوا اي. دونك اليو سي نجمو نحطو هنا اليو سي حسب الشيما نتاعنا هي بدا يو دو سورت دونك يو سي تيغال يو اس خاطر قال لنا ليكواسيون باش نخرجوها ان فونكسيون دو يو اس. دونك ار فوا اي بلس نعوض بلس يو اس ايغال ا يو دونتري
ب نعرفوا حاجه اللي الاي شنو هي الاي؟ الاي بار ديفينيسيون est égal à dérivé دلتا تي de b سور يعني est sur égal à delta quoi؟ t. est égal à c C fois delta de UC sur par rapport au temps. c fois dérivé de UC sur t. ونعرفوا UC est égal à US donc est égal à quoi? C Dérivé de US. sur dt. نعوضوها في l'expression هذه. donc شو l'expression بتاعنا؟ UE donc R fois fois C. C fois dérivé dérivé de de UC UC par rapport au temps. sur dt ايوه plus Plus US US égale à égal UE. bon نجم نحسنها شويه نجيب هذا هنا juste l'ordre منظم US donc plus R fois RC. C fois dérivé de UC sur dt oui, égale à U dans T. C'est ce qu'on appelle l'équation différence. Bon, هنا لازم en fonction du US. R fois C fois dérivé de US. Donc, c'est l'équation différentielle vérifiée par US de ET. Ce qu'on appelle équation différentielle. L'équation différentielle vérifiée par US de T. B. Donc, c'est une question de cours. عبد القادر نعم يا أستاذ. عندك سؤال؟ لا ليس لدي أي سؤال لكن ما عندها مشكلة. واضح. به نواصل نواصل. Allez. Donc, Chana, petit troisièmement, petit A, établir, troisièmement, petit B. Petit B. Donc, Chana, en utilisant la construction du Fresnel, montrer que la transmittance T de filtre est donnée par la relation T est égale à 1 sur racine carrée de 1 plus de pi RCN au carré. Donc, nous allons la démonstration de cette expression. Je vous نفهموا الولاد. هنا دونك اذا كان فهمت شنو هي الخدمه ليش تصلح ليكواسيون ديفيرونسيال باش نخدم عليها من بعد كونستركسيون دي فرينيل رسمت الفرينيل نجم نطلع ليكسبريسيون تاع ترانزميتونس فهمنا دونك الفرينيل نحتاجوه باش نطلعوا به الترانزميتونس ليكسبريسيون تاع اليو اس ماكس ان فونكسيون دو او ماكس واضح نجم نطلع به التونجونت فيه باش نطلع به الديفازاج واضح هذوما هم اليوتيليتي دونك ليكسبريسيون اللي كان كتبتها صحيحه هذه باش تطلع فرينيل صحيح من بعد ومن بعد طلع من غير ما تحفظهم ما يتحفظوش جوست بعد استنتاجات من الكونستركسيون دو فرينيل معناها ما نجمش نخدم بها انيا تي ترانزميتونس هذيك لا انت مش توريها هذه مش تعمل لها ديمونستراسيون مش تخدم انت هذوما لي تيرم نتاع ليكواسيون كل تيرم مش تعطيه فيكتور ومن بعد نرسموا الكونستركسيون دي فرينيل الكونستركسيون نستنتجوا ليكسبريسيون هذه واضح دونك اذا كان فهمت البرانسيب تاع الخدمه سي فيني الوادي ماي طلعنا ليكواسيون من ليكواسيون نطلعوا فرينيل من الفرينيل نطلعوا كل حاجه يطلبها منا فهمتني نواصل باهي دونك شعلنا هنا نحطوا لي فيكتور نتاعنا دونك يو اس نبداو باليو اس دو تي دونك السوليسيون نتاع ليكواسيون هذه شنو هي بالنسبه لليو او دو تي يو او دو تي تونسيون دونتري est égal à quoi UEM cosinus عطاها لنا في الاكزرسيس من الاول دونك هذه هي دو بي ان تي وي الفاز نتاعها زيرو وعطانا يو اس دو تي اللي احنا لوجناها باهي دونك شعلنا UEM fois sinus 2 pi NT ولا UE نجم نكتبوها UE max fois sinus oméga T avec phase d'entrée 0 نجيو ال US de T اللي هي السوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال US de T تكتب sous la forme générale US max fois sinus oméga T plus phi de S donc كي نحب نكتب كل تونسيون بفيكتور الفيكتور اللي كاركتيريزي باش لامبليتود والفاز نتاعو مثلا نسميه في 1 شنو هي الامبليتود هنا يو اس ماكس الفاز في 2
في دو اس عندنا دوك كلها وجناهم راهم هو فيك ليكواسيون جيست نخدم دون فاسون جينيرال. به نجيب الترم الثاني هذا ار فوا سي dérivé de EC par rapport au temps. وي ار فوا سي فوا ديريفي دو اس سور دي تي سيكلي كومون تولي ار فوا سي مش تعمل ديريفي ليكسبرسيون هذه ار فوا سي فوا اوميغا فوا يو اس ماكس فوا سينوس اوميغا تي بلس في دو اس بلس بي سور 2 فهمت عملت ديريفي ليكسبرسيون هذه دونك هذه دونك لامبليتود هذه لامبليتود وهذه الفاز. دونك الفيكتور الثاني شنو هو في 2 فيكتور نكتبوه هنا دونك نرجع RC وي ار سي اوميغا يو اس ام وي دونك ار فوا سي فوا اوميغا فوا يو اس ماكس والفاز هي في 2 اس اس بيسر 2. بي سور 2. به نجيو للفيكتور الثالث. شكون الفيكتور الثالث عندنا نتاع التونسيون دونتري يو او شنو هي V1 plus V2 وي او max فوا سينوس اوميغا تي. دونك كي تحب تكتب الفيكتور في 3 ولا نسميوه في 1 في 2 في اش عندها كوم امبليتود او ماكس والفاز دونتري هي 0 اتفقنا. وكي كذا وضحت مثلا نبدا بهذا من بعد هذا من بعد هذا. دونك سي الفيكتور سوم يعني في 1 بلس في 2 ايكال في ونرسم الكونستركسيون. دونك هنا سانز ايشيل جيست نبداو بالفيكتور في 1. دونك ناخذ 3 كولور ديفيرون مثلا هذه في 1 في 1 دامبليتود قداه يو اس ماكس والفاز نتاعها هي في 2 اس. به من بعد عندنا في 2 اس بلس بي سور 2 نعم في 2 زي اس وي في 2 اس في 2 اس بلس بي سور 2. دونك سي الفيكتور في 2 في 2 اش عندنا l'amplitude R fois C fois oméga fois US max. Donc on angle droit. ومن بعد عندنا الفيكتور سوم في هذه الاوريجين تاعي. دونك 0 ناخذ كولور اخرى. دونك هذه دونك لامبليتود او ماكس. وين الفي؟ دونك هذه اللونغ قداش الفاز نتاعنا؟ 0 دونك هنا في جالازي 0. نوضحها شويه. في تيجي 0. دونك في 2 اس نتاعنا ماشي تمشي من 0 تحصلوا على في 2 اس نتاعنا. متفقين؟ دونك هذه الكونستركسيون. من الكونستركسيون باش نوصلوا للترانزميتونس نتاعنا تي. دونك كيس كون ابليك اذا كان نخدموا احنا في التريونغل هذا او ا 1 سميته تريونغل ريكتانجل ان ا 1 اون ابليك بيتاغور. انا هنا مش طبق بيتاغور شنو تقول يو اس ماكس او كاري بلس ار سي اوميغا فوا يو اس ماكس كله كاري ايغال يو ام ماكس كاري. متفقين؟ دونك اون ابليك Pythagore. Oui, on applique
Pythagore. Dans le triangle شنو O A1A rectangle en A1 هذا ايش يقول بيثاغور؟ ouais IEM au carré دونك égale عندنا يو اس ولا يو اس ماكس كما تحب يو اس ماكس ولا يو اس ماكس au carré بلس ار au carré سي au carré اوميغا au carré يو اس ماكس au carré égale UE max au carré chacun. Donc, on a US max maintenant, US max au carré. Donc, on facteur. Donc, US max au carré, facteur de quoi? De 1 plus R au carré, C au carré, oméga carré égale UE max au carré. متفقين؟ l'oméga تنجم تكون 2 pi 2 بي ان البلساسيون. اي 2 pi n البلساسيون اوميغا هي 2 بي ان. تو نرجعوا لها من بعد جيست نخرجوا نوضحوا تي ايش تساوي بار ديفينيسيون في الرابيل قلناها. US rappel USM T égale US max, ouais, US max sur EE max. Bon, on a un au carré, on a T au carré, US max au carré sur EE max, c'est égal à quoi? T au carré, US max au carré sur U, c'est 1 sur 1 plus R au carré, C au carré, oméga carré. Alors, أنا ما حاجتش بالتي au carré, حاجتي بالترانسميتانس T racine نعمل الكل. راسين Ouais. دونك خلينا نشوفوا وي بقدر. دونك تي تيجال كوا؟ نعم يا أستاذ. معايا؟ دونك تي أنا تيجال أسمعك كوا؟ يا أستاذ. به هكا تسمع فيها؟ راسين دو 1 sur وي 1 sur racine C carré de 1 plus R au carré C au carré والأوميغا carré ايش تولي؟ هي الأوميغا هي 2 pi fois n le tout au carré. علاش؟ قد نعرفوا الأوميغا هي 2 pi n. متفقين؟ موافق. باهي دونك زيدو نحسنو الكتيبه باش نوصل للاكسبرسيون اللي حاجتنا بها هذه. دونك شو اللي تي ايكال كوا 1 sur racine carré وي دو 1 بلس كل ندخلهم تحت الكاري ايش تولي 2 بي ار سي ان كاري و ان لو تو او كاري كل تحت الراسين. متفقين؟ موافق. دونك واضح. دونك نواصل. هذه هي الاكسبرسيون اللي حاجتنا بها. دونك بالبلساسيون بعد اخر حاجه نبدل البلساسيون بالفريكونس 2 بي ان. بون هني داكور جوسكا ماتنون. هاي مريقل. باهي نمشيو لل بي تي سي تروازيامون بي تي سوي. شحال نقرا يا رباب؟ On déduit s'il s'agit d'un filtre ايوه passe bas ou passe haut actif ou passif. وي بقى احنا شو نقولوا اللي هو باسيف على خاطر ما فما حتى ديبول اكتيف في ال في ال في الواحد في السيركوي. عندنا ريزيستور عندنا ريزيستور قصدك ديبول باسيف والكوندنساتور ديبول باسيف. باهي يعني عندك فينيكمون دي كومبوزون باسيف. ايوه وباس با باسيف وباس با. علاش باس با؟ على خاطر الان تهبط وال هكاكا صح يو اس اي مفتيح والان تطلع حاجه كيما حفظتني. احنا ايش قلنا في الكور؟
قلنا بالنسبه للفلتر passe bas passif يعني il ne laisse passer que les signaux de faible fréquence مش هكا؟ يعني lorsque n tend vers 0 US max est égal à quoi؟ est égal à presque à UE max يعني transmittance قداش نلقاوه هذا في الكور قلنا وقت n تاخذ des valeurs vers l'infini مادام هو filtre passe bas passif lorsque n tend vers l'infini la transmittance ولا US max tend vers 0 يعني transmittance t tend vers 0 انت تو هذا الكلام هذا من غير ما تحفظه من الاكسبريسيون مادام قال لك استنتاج مش تستغل وقت يطلب منك حاجه مش تكلكلها ولا مش تبينها وبعد يقول لك باش تستنتج يعني مش تستغل المعلومه هذه بتاع الاكسبريسيون انت هنا ما استغليتهاش دونك احنا شو نقولوا وقت اللي ان هنا ولا هنا كيف كيما تحب وقت اللي ان هذه تون فير زيرو مثلا دونك وقت اللي ان هذه كون ان تون فير زيرو الترانسميتونس تون فير كوا كي هذه زيرو 1 sur 0 معظم كلهم دي كونستانت 1 sur 0 واحد على لا واحد على 0 اي هذا 1 donc transmittance t égale à 1 quand n tend vers l'infini تمشي للانفيني 1 sur l'infini شاتينا transmittance تمشي لوين 0 صحيح t tend est égal à 0 tend ولا égal à 0 donc je تلاحظ هنا lorsque n tend vers 0 t est égal à 1 يعني presque تقول t est égal à 1 us max égal à quoi e max يعني pour les هنا signal de sortie est-ce qu'il est nul pour les faibles fréquences non non donc on est dans quel type de filtre filtre passe bas ou la filtre passe haut passe bas يعني il ne laisse passer que les signaux de faible fréquence كيفاش نعرف انا transmittance هنا égal à 1 مي صفر يعني الفلتر نتاعنا qu'est-ce qu'il laisse passer passe bas il ne laisse passer que les signaux de faible fréquence c'est-à-dire que tend vers 0 donc يعني هنا pour les faibles fréquences عندنا une transmittance 1 يعني US max presque égal à UE max elle est différente de 0 donc le filtre il est passant pour les faibles fréquences وقت اللي تمشي vers l'infini تكبر transmittance صفر اش معناها صفر يعني US max نتاعك قداش باش تكون US max يعني هنا égal à 0 يعني فما سينيال دو سورتي pour les hautes fréquences يعني الفلتر نتاعنا شنو باس او لا ماهوش باس او مادام الاولى باس با لا هذوما زوز باش نستنتجوا بهم شنو نوع الفلتر احنا دونك شنو نوع الفلتر نتاعنا يا عبد القادر فلتر شنو باس او ولا باس با فلتر في هذه الحالة باس او نعاود اقصد باس با ما يسالش خلينا نعاود نفسروه نعاود نفسروه باهي باهي تسمعوا فيا دونك نعاود نفسر هنا اش عندنا pour les faibles fréquences lorsque n tend vers 0 on a une transmittance t égale à 1 حسب l'expression اش معناها t égale à 1 يعني us max presque égal à UE max pour des fréquences n tend vers l'infini t égale à combien لقيناه t égale à 0 اش معناها t égale à 0 يعني tension de sortie elle est égale à 0 0 شنو هذه 0 فولت donc عندناش signal de sortie pour les hautes fréquences ما عندناش احنا اش معناه filtre passant il laisse passer les signaux donc les signaux يتعداو فين fréquences pour les faibles fréquences ولا pour les hautes fréquences faible fréquence donc filtre نتاعنا كيف يتسمى pour le faible fréquence ولا passe filtre passe pas donc il s'agit d'un filtre passe pas بون هذه طريقه باش نبينوا بها نجم كيما انت قلت تعتمد على
فريكونس واليو اس اي. لا مش على الفريكونس، على الديفازاج. ديفازاج. تعال دلتا في ندخل رومارك. بالنسبه للديفازاج دلتا في اللي وجدناه قبيلك في دو اس، تيجال موان في كوا؟ دو موان بي سور 4. في دو اس موان في دو او تيجال كوا؟ موان بي سور 4. قيناه négatif. Donc, on est sûr et certain qu'il s'agit d'un filtre passe-bas. خاطر في الفلتر باس او الديفازاج يطلع positif. Donc, delta phi qui تلقاه négatif. Donc, il s'agit d'un filtre passe-bas. لكن هو هنا قالنا استنتاج اون ديدوير، فهمت عليك؟ باش ما حكيتش هكا. فهمتوني؟ في الرمارك كان جات في دو او موان في دو اس تلقاها بي سور 4 دونك بوزيتيف. كيفاه يولي؟ هذيك في دو او موان في دو اس يعني فلتر باس-بas. دونك هنا في اللي فلتر شفناهم لي كاركترستيك في الكور وقت عملنا التجربه. الفلتر باس-bas ديما نلقاو اليو اس دو تي اون روتار دو فاز بارابور طونسيون دونتري. وقت راه فيها هنا اليو اس دو تي كيف نيه اون روتار توصل الماكس اون روتار بارابور لونتري. واضحه؟ هذه الكورب. اي فهمت. دونك الكورب هذه يو اس الزرق. دونك اليو اس كيف نيه يو اس اون روتار بارابور يو او دو تي. واضح؟ هذه توصل الماكس من بعد هذه. دونك هذه طريقه باش تعرف بها الفلتر باس-با. لكن احنا ديما نستعملوا الاستنتاج من الاكسبريسيون. نلاحظوا عندنا سينال دو سورتي بور لي فيبل فريكونس. واضحه؟ دونك il s'agit d'un filtre passe-bas. ماهوش باس او. كان جا باس او رانا نقول ان يقال طون فير لانفيني تي يقال 1 اللي هو ماهوش هو الكا. نتعداو تو للكاستيون الثانيه. قالنا اكتيف والا باسيف. دي ريمارك جيست ريمارك صغيره خاطر التمرين. وي نمشيو تو اكتيف او بيان باسيف. قال لنا هاي ما قلنا باسيف. علاش باسيف؟ خاطر لي ديبول اللي في السيركوي كلهم باسيف. والا باسيف علاش؟ الترانزميتونس اش قلنا؟ انفيريور او ايغال ا 1. صحيت. دونك باسيف transmittance تاعنا هوني lorsque n tend vers 0 tend vers l'infini 0 lorsque n tend vers 0 prend la valeur 1. donc تي لاحظوها ما تفوتش يعني inférieur égal à 1. donc passif. لقينا به والا parce qu'on a utilisé des composants شعلنا هنا des composants passifs. donc dans le on a le choix. به donc quatrièmement je قال لنا تو oui rappelez la condition pour qu'un filtre électrique soit passant. شنو هي الكونديسيون؟ هذه نقول اللي تي اللي جي يلزمها انفيريور او ايغال جي ماكسيموم 3 ديسيبل supérieur. donc pour qu'un filtre soit passant, il faut qu'est-ce qu'il faut que transmittance T supérieure ou égale à T0 max. T0 تسمى sur racine de T0 sur racine de 2 و T0 شنو ناخذوا بها هنا؟ T0 هذه transmittance max maximale. donc يا اما T supérieur à T0 sur racine de 2 والا G supérieur ou égal à G0 moins 3 d'ici donc هذه c'est un résultat de cours. شفت علاش الكور مهم؟ يزيدنا شويه معلومات تكون ثابته. ب هذه petit tas quatrièmement petit tas.
اش قال لنا بيتي بي déterminer oui نقرا يا ربيب بيتي بي Déterminer l'expression de la fréquence de coupure du filtre en fonction de RIC. oui déterminer l'expression de la fréquence de coupure du filtre en fonction de R ici هنا لازمنا نطلعوا l'expression تاع الفريكونس دو كوبير سي بريسك لو ميم ترافاي نتاع الكور لكن في الكور خدمنا بالجي هنا نخدموها بالترانزميتونس باهي شعلنا جيست نعوضوا لي ريلاسيون نتاعنا دونك في التي ليكسبرسيون نتاعي وين هي تي هذه باش نصغرها نعاود نكتبها اللي هي مكتوبه في الدوني نتاعكم دونك تي هذه باش نعاود نكتبها دونك اش تولي 1 sur racine de quoi sur Racine de 1 plus 2pi RCN au carré باهي شباه سوبيريور ايكال تي زيرو قداش ترانزميتونس نتاعنا انا تي زيرو قداش تساوي حسب رايك هنا خدمناه اي تي هاوي pour lorsque n us max هذه تي زيرو تي تيجالا لا فالور لا فيش مش تكون 1 دونك تي زيرو هنا في التمرين تاعنا هي 1 ديسيبل دونك نعوضنا دونك سوبيريور 1 2 1 ديمي نعمل الكل او كاري اش تولي دونك علي 1 ديمي تي 0 sur racine de 2 اي 1 sur racine de 2 معناها وي تي 0 sur racine de 2 باهي اش تولي من بعد 1 2 1 ديمي نعمل الكل او كاري باش نحيو الراسين مش علاش 1 ديمي ثانية ما او كاري الكل باهي مازال ما عملتش او كاري انا دونك سبقت بتاب دونك جي ليف الكل او كاري اش تولي 1 sur 1 plus 2pi RCN au carré هذه supérieur ou égal à 1 demi donc نجيبوا هذه لهنا اش تولي donc 2 كيف نية 2 inférieur ou égal à quoi à 1 plus 2pi RCN le tout au carré يعني 2pi RCN au carré كيف نية supérieur ou égal à 1 ما نجيبه هنا تولي وي دونك نحيو الكاري اش تولي 2pi RCN supérieur ou égal à 1 يعني n متاعنا كيف نية inférieur ou égal à quoi 1 sur 2pi RC مش inférieur عاد super n اي supérieur وي n تولي عندنا supérieur ou égal هو فلتر باس با ما عندناش فوت دو سينيا مسيو 1 moins 2 هي moins 1 هنا عملنا هاو هنا هذه اش حطيناها احنا تولي inférieur donc تولي inférieur égal inférieur égal à 1 donc مو هذه كي تجيبها هنا بعد شوالي الترم هذايا inférieur à quoi 1 plus 2pi donc alors شو قدرنا n inférieur ou égal à quoi 1 sur 2pi r fois c دونك ديما نردوا بالنا في الانيغاليتي ما نغلطوش كي نجيب لهنا ما يتبدل شيء جيست انا هالترم هذايا ورا الانيغاليتي والدومي هنا دونك ان كيف نية n inférieur ou égal à nc avec nc est égal à quoi
هي 1 sur 2 بي ارس. خاطر نذكرك في الفلتر باس با احنا ما نخدموا في الفلتر باس با باسيف. البوند باسونت نتاعو منين تمشي؟ من الزيرو الان سي. Donc le filtre il passe pour n inférieur à n inférieur ou égal à n c. Donc هذه l'expression تاع fréquence de coupure نتاعنا. Donc هنا سي دو مات. نواصل. ماشي كيستيون. شوف عبد القادر. وي عبد القادر. آسف ليس لدي أي تعليق. آسف. واضح. allez نواصل. دونك فني كيستيون تاع احنا في البي تي سي. وي بي تي سي. دونك قلنا في البي تي سي. Donc, justifie que NA est la fréquence de coupure du filtre. Donc, ainsi, c'est une fréquence de coupure du filtre F1. Mais, puis ici, on va justifier que NA قداش احنا لو جناه من الاول بكل NA نتاعنا 500 هرتز. Oui, 500 Hz. Donc, N1 est égal à 500 Hz. Donc, N1 égale à 500 Hz. On va justifier que N1 est la fréquence du coupure du filtre. Bon, نذكركم بحاجة في الكور باش تفهمني في الكيستيون هذه. في الكور شفنا الكورب qui traduit la variation de la transmittance en fonction de la fréquence. شعلنا الترانسميتانس. شفنا الكورب فلتر باس با. دونك هنا البوان ذا سميته انا مثلا هنا قداش؟ Donc le point D, NC, fréquence de coupure. Juste un petit rappel. وهذه قداش قينا الفالور هنا؟ 0.7 اللي هي ايش تمثل؟ 1 sur racine de 2 اللي هي تمثل T. une valeur d'une transmittance T. Donc T هنا قداش الحمراء؟ 1. مش هكا؟ On va justifier que N1 c'est la fréquence de coupure de filtre. Donc, pour N égale à NC, في الكور هذا وريناها. La transmittance T est égale à quoi? Pour N égale à NC, la transmittance T est égale à 0,7 est égale. 0,7. Donc, هذا un résultat de cours. Juste un petit rappel. Pour N égale à NC, on a T est égal à 0,7. Donc, إذا كان ورينا N1 pour N égale à N1 500 Hz T 0,7. Donc, je pour donc pour تسمع فيها
عبد القادر. نعم أنا أسمعك. باهي واضح. فماشي كاستيون هنا. ليس لدي أي سؤال في هذه الحالة. On déduire la valeur de la résistance R. 1 égale à 500 هرتز. نرجع للكورب نتاعي. وين الكورب؟ عندنا اليو او ماكس قداش لو وجناها؟ اليو او ماكس قداش قيناه اليو او ماكس؟ اليو او ماكس اليو او ماكس قداش؟ 5 فولت. واليو اس ماكس قداش لو وجناهم من الاول بكل؟ قداش قيناه اليو اس ماكس؟ 3.5 فولت. 5 فولت. فهمت. وي هذوما لقيناهم في اول التمرين. دونك لا ترانسميتونس تي تيجال كوا؟ يو اس ماكس سير يو او ماكس. قداش تلقى؟ يو اس ماكس 3.5 سير 5 قداش تلقى؟ 0,7. دونك بور ان 1 500 هرتز لقينا تي ايكال 0.7. دونك الان اش كاسكو ريبريزونت هذه؟ دونك Donc N1 est égal à 500 Hz. Qu'est-ce qu'elle représente? C'est là et la fréquence de coupure. de coupure. فهمتوني هنا ليش عملت رابيل نتاع خاطر من غير رابيل ماكش تفهمني. هذاك ليش عملت لكم رابيل. T est égal à 0,7 pour une fréquence bien déterminée. هي تسمى fréquence de coupure. Donc هنا رجعت انا لي دوني نتاع ليكزارسيس. عندي الان 1 500 هرتز وعندي هذوما زوز. لو واش ترانسميتونس لقيتها 0,7. Cette valeur correspond bien à la valeur de la transmission pour une fréquence n égale à la fréquence de coupure ainsi. Donc N1 500 Hz est la fréquence de coupure du filtre. Quel filtre? سمينا F1. نخدموا على الفلتر F1 نتاع فلتر F1. متفقين؟ فما السؤال هنا؟ Non, merci, مريقلي. نواصلوا. باهي نواصلوا. اش قال لنا تو بيتي دي. دونك هوني كل مره نعمل الرابيل في نتاع الكور في وسط التمرين. اتفقينا؟ دي اش قال لنا؟ on déduire la valeur de la résistance R. هاي شكون يجي يجاوب؟ la valeur de la résistance R. احنا الفريكونس دو كوبور شنو هي؟ NC est égal à quoi? NC 1 sur 2 pi sur RC. صحيح 1 sur 2 pi RC اللي هي نفسها شكوني؟ اللي هي الان 1 الان 1 N1 صحيح. يعني قلناها سي لا فريكونس تيغال دونك ان 1 ولات معروفه. الان 1 قداش عندنا؟ 500 هرتز. دونك نجمش يخرج الاير نجم. دونك الاير تيغال ا كوا؟ اير تيغال 1 sur 2 pi 2 بي NC ان سي C فوا سي. C. Oui, 2 pi n c fois c. Application numérique. R égale à quoi? Monsieur C قد ايه؟ السي عندك في الدوني. وي سي 01 دونك سي تيغال ميكروفاراد معناها 10 moins 6. وي دونك نرجع بك هنا ار ايغال. وي دونك 1 sur 2 fois pi. الان سي 500 اللي هي 01 10 moins 6. مش ظاهره منيح هنا. برشا. دونك 01 fois 10 moins 6 2 pi fois 1 c
500 fois 0,1 01 moins 6 قداش تلقى الار؟ احسبوها بالإيكوال. 3183 3183 ohms. C'est la ohm. valeur de la résistance R pour le filtre هذا. يعني بالكيلو اوم قداش يطلع؟ بالكيلو اوم 3,18 oui 3,183 كيلو اوم. زوز صحاح بالاوم ولا بالكيلو اوم. متفقين؟ باهي تعداو السانكيامون. Cinquièmement, فعلا. On considère petit a, cinquièmement, petit a. On considère deux signaux S1 et S2, deux fréquences respectives N1 750 Hz et N2 1500 Hz. Lequel des deux signaux est transmis par le filtre? Justifié. ثاني وش لا احنا كي نقولوا الفلتر هذا نتاعنا، الفلتر هذا ما هو باس با باسيف. Ne transmet les signaux que à condition شنو؟ شنو الكونديسيون بور فما باساج؟ ما قلنا اذا كان بالنسبه للفلتر باس با باسيف لازم الان انفيريور. شنو البوند باسونت نتاعنا؟ من الزيرو الان سي. يعني لي سينيو اللي عندهم فريكونس اكثر من الان سي اسكو سيغون ترانزمي؟ نو. لازم الفلتر نتاعنا ne transmet que les signaux de fréquence n inférieure à n c. donc نقولوا هذا معناها الزوز ما ينجموش. صحيت الزوز ما ينجموش. aucun signal ne sera transmis. متفقين؟ دونك شو نقولوا هنا؟ عندنا الان 1 قداش؟ الان 1 اللي عطاها لنا 500 هرتز 750 هرتز supérieur à NC اللي هي 500 هرتز. والان 2 اللي هي 1500 هرتز supérieur à NC اللي هي 500 هرتز. دونك شو نقولوا هنا؟ puisque le filtre oui puisque le filtre passe bas F1 et شو يسمى est un filtre et passe bas passif. يعني il ne transmet voilà il ne laisse passer, il ne transmet que les signaux de fréquence. كيف هي fréquence؟ ما بين الزيرو والان سي n inférieur à nc. or احنا لي دو سينيو يحبوا يتعداو اكبر من الان سي. دونك aucun signal ne sera transmis par le filtre F1. هذه هي الديفينيسيون نتاع الكور بالنسبه للفلتر باس با باسيف. ماذا هي ليش تصلح فريكونس دو كوبير؟ اذا كان الفريكونس تاع السينيال اكبر من الفريكونس دو كوبير ما يتعداش فلتر نون باسون. اذا كان الفريكونس تاع السينيال اقل من ان سي دونك لو فلتر اي باسون. هذيك هي ترجع الديفينيسيون. اش تقول الديفينيسيون دان فلتر؟ سي ان كوادريبول qui ne laisse passer que des signaux de fréquence bien déterminés. اش معناها دي فريكونس؟ لازم تكون الفريكونس نتاعنا انفيريور ان سي. واضح؟ دونك هذوما سي سون دي نوسيون دو كور. نواصل. فماشي كاستيون؟ نو ميرسي. فماشي سؤال؟ باهي عبد القادر. نعم يا أستاذ عبد القادر فما سؤال؟ ليس لدي أي سؤال. فهمتينا؟ تكلير الفريكونس إن نواصل. باهي نواصلوا
petit B. لا لا B Petit C, petit B. B. petit B. Alors, oui. Calculez le gain G1 des fits relative à la fréquence N1 750 Hz. يعني باش نخدموا fréquence N1 750 Hz. On va chercher le gain G. Donc, par définition, G, maintenant qu'on est égal à 20 log de T. Donc, Log de G1 T. est égal à quoi? 20 log T1 log de T1. Avec log, نخدموا عليه log d'ici décimal. Donc, T1 شنو هي نتاعك؟ باش ترجع له T1 l'expression تاعنا ها هو. يعني T1 pour une fréquence N1. Juste باش تعوض N par N1. متفقين؟ Donc, G1. G1 est égal à quoi? G1 égale, ouais, 20 log log, ouais, de T1 20 log de 1 sur racine de 1 racine, ouais, de 1 plus de pi LC LC N au carré. Donc, حسنوا الكتيبة كانت تحب نحسنوها. Donc, شو اللي G1 est égal 20 log de 1 log de A sur B هي log de A moins log de B. 20 log de 1 moins 20 log de quoi? De 1 plus 2 pi R Cn exposant n demi racine. Donc هذا شو يساوي الترم هذا؟ log de 1 صفر يعني الترم هذا كله صفر. vous êtes d'accord? Donc شو تقعد لنا؟ G1 égale à quoi? Log de A sur B هي log de A exposant B. فما résultat de maths هنا log de A sur B est égal à B log de A. Donc شو اللي هذه؟ G1 est égal à moins 10 log de 1 plus 2 pi RC N1. متفقين؟ جيست تحسن بالكتابة بالسهل على روحك الكلب متفقين؟ فهمتوني هنا في الباساج ولا؟ استعملت دي فورميل ماتيماتيك فهمش نعطيكم الرابيل. تسمعوا فيا؟ اي ماذا بك تعطينا رابيل بس ما فهمتكش تكتب. دونك شعنا؟ جيست شو قلت لي يا حاجي؟ ما فهمتكش كيف خدمت مسير. وي يا ربيع؟ مسير ما فهمتكش كيف خدمت. نعاود لك. عندنا جي 1 تيجال 20 لوج دو تي 1 تفهم فيها هنا بالاخضر. اي فما عندك موسيقى بحذاك؟ لا يا ربي لا ما عندي شيء. تسمع فيها؟ باهي نعاود. عندنا جي 1 تيجال 20 لوج دو تي 1. دونك جي 1 تيجال نعوض ليكسبرسيون تاع تي 1 اللي هي هذه. جيست نعوض الان بار ان 1. دونك تولي 20 log de 1 sur racine carrée de 1 plus 2 pi RC n au carré. نسمع فيك يا ربيع. وي اي لحد الان مفهوم اما كيف عوضت بالارقام ما فهمت. باهي فما حاجه باهي. دونك جي 1 تيجال 20 log de 1 log de 1 0 دونك الترم هذا يولي كله صفر moins 20 log de 1 plus 2 pi RCN 1 le tout exposant 1 demi. هنا log عندنا log de A exposant B est égal à B log de A. عندنا حاجة أخرى log décimal نحكي log de A sur B est égal à log de A moins log de B. متفقين؟ سي كلير؟
أي باهي. دونك هنا اش قعدت هنا log de A exposant B c'est B log de A. l'un demi نهبطها هنا تولي 20 fois 1 demi moins 10 moins 10 log de ce terme وتعوض تولي الفالور نتاعك. دونك G1 application numérique نلقاو G1 est égal à moins 10 fois log de 1 plus 2 pi الار قداش لو وجدناه 3183 أي أوكي fois C 0,1 fois 10 moins 6 ال N1 قداش 500 لو ست دونك قداش لا نلقاو عاد جي 1 نعاود مش احنا نخدمو في اني قالها 750 750 عندك الحق باهي دونك 750 fois 750 باش نلقاو جي 1 moins 3,979 قداش moins 3,979 moins 3 ايه زيد ثبت الفالور عاود ثبت هي moins 10 لوج وانا moins تنساش عندنا هنا وينين 1 plus 2 pi هنا في l'écriture log de 1 هذه ثم 1 demi مكتوب في log de 1 جست نحن شوف وقتين الحين الراسين هذه log de 1 20 log de 1 moins 20 log de quoi الراسين هنا عندنا كاري دقيقة عندنا هنا كاري ما ننساوش والكل اكسبوزون 1 demi نتاع الراسين دونك عندنا هنا 1 demi من ناحية donc 1 plus 2 pi exposant 1 demi bon donc هذه كل فما 1 plus 2 pi donc هنا عندنا au carré juste en exposant تولي moins 1 5 plus صحيت donc ردوا بالنا في les exposants تفرينج donc j'ai un قداش تلقاها moins 5,11 5,11 décibels ديسيبل متفقين به نواصل petit c سي allez cinquièmement petit c bon cinquièmement petit c ايش قال لنا calculer la valeur limite R0 de la résistance R du conducteur ohmique pendant la transmission des signaux S1 et S2 2 oui donc هنا تصير transmission des signaux شيلزم pour calculer la valeur limite باش نبدلوا ال R donc قالنا لو la valeur limite R0 de la résistance R du conducteur pendant la transmission des signaux S1 et S2 donc احنا ايش نعرفوا pour que les deux signaux اللي هما شكون سماهم S1 et S2 se transmettent شيلزم NC supérieur ou égal à oui N2 qu'est-ce qu'il faut donc il faut que la fréquence de coupure تكون أكبر منهم الزوز اي معناها أكبر من الثاني على خاطر الدرجة الثانية أكبر من الأولى oui oui donc il faut que donc NC supérieur à N2 يعني قداش احنا ال NC بتاعنا 500 NC l'expression 1 sur 2 pi RC donc supérieur à N donc هنا شلوج ال R0 supérieur ou égal à NC donc la valeur limite on va chercher la valeur limite la valeur de R0 donc 1 sur 2 pi
R0 fois C égale à N2. Donc, R0 égale à quoi? 1 sur 2 pi C fois 1 C. 1 sur 2 pi N2 fois C. Donc, قداش نلقاو الفالور لوجوها؟ Donc, application numérique. R0 égale 1 sur 2 fois pi fois N2 اللي هي قداش خدينا ال N2 1500 fois C اللي هي 0,1 fois 10 moins 6. Donc 1061. Donc 1061 ohm. Oui, هذيك الفالور ليميت pour que le deux signaux soit خاطر في الكار الاول شفت قداش خدينا احنا الفريكونس لان ام تاعنا قداش 500 هرتز. لا من الاول وقت اللي قلنا علاش ما يتعداوش علاش ما يتعداوش خاطر الفريكونس دو كوبيور نتاعنا اقل من لي فريكونس امبوزي باغ لي سينيو تو باش لي دو سينيو يتعداو لازم ناخذ فريكونس دو كوبيور سوبيريور ا ان 2 دونك الفالور ليميت اقل فالور نتاع ليسونس لازم ناخذوها بور ان 2 خاطر ان 2 تهز الزوز 750 و 1500 ainsi supérieur à 1500 donc sous-entendu elle est supérieure à N1 اللي هي 750 باش الزوز يتعداو ناخذ الاكبر وحده فيهم donc et on cherche la valeur de la résistance qu'il faut mettre pour que les deux signaux يتعداو هذوما يوليو. Donc sixième question. Sixième question شحالنا petit ta. Oui. Sixièmement petit ta. Donc avec les mêmes dipôles électriques du filtre précédent on réalise un deuxième filtre. Donc كما نعمل filtre الحكاية تاع الفلتر الأول تعداو le deuxième filtre F2. La valeur maximale UE de T étant constante pour trois valeurs de la fréquence N de la tension d'entrée, on visualise à l'aide de l'oscilloscope UE de T et US de T. On obtient les chronogrammes ci-dessous. En exploitant les chronogrammes, précisez en justifiant la nature du filtre. La nature du filtre. Oui. Monsieur, بربي دور لنا اليو باللون واليو اس باللون. Ben. Donc on a le UE de T. Les courbes. عن الكورب هذه يو دو تي مش ظاهرين بالكدا جاوكم صغار دونك هذه يو دو تي هذه يو دو تي tension d'entrée وهذه اليو اس صغيره يو اس دو تي دونك كيف هنا هذه يو اس دو تي والزرقاء هي يو دو تي وهنا زوز مبينين هذه يو اس واليو دونك يو دو تي الاخرى يو اس دو تي. باهي دونك نلاحظوا هنا ان 100 هرتز N2 1700 هرتز و N3 500 هرتز دونك في كل فريكونس تحصلوا على دي سوسيوغرام دي كرونوغرام ديفيرون بس او فلتر بس او علاش على خاطر الفريكونس قاعدة تقوى وش اسمها هي واليو اس تطلع معناها زوز قاعدين يطلعوا وي تطلع وما تفوتش اليو اس ماكس اي بشكل دونك شحال هنا بور لي فيبل فريكونس نجمو نقولوا بور لي فيبل فريكونس يعني فيبل فريكونس ان قداش هنا ان 1 اتيغال 100 هرتز وي
اليو اس ماكس تون فير كوا؟ ها هو هذه ما يو اس دي تي، يو اس تون فير زي هذه يو اس الكورب الخضراء، يو اس تون فير زيرو. وي تون فير زيرو. دونك شنو نقدروا نكتبوا؟ يو اس ماكس la courbe, l'amplitude de la courbe US max, oui, tend vers 0. Donc la transmittance T, elle est US max sur UE max, tend vers 0. B. Ou pour les hautes fréquences, US max c'est presque هي نفسها. les hautes fréquences ناخذ مثلا N3 هنا في الدياجرام هذا N3 تيجال à 5 كيلو هرتز. وي شو نلاحظوا؟ اليو اس ماكس بريسك donc US max presque égal à UE max. Donc transmittance نتاعنا T est égal à quoi? US max sur UE max est presque égal à 1. وقتاش؟ pour les hautes fréquences. Par contre pour les faibles fréquences transmittance elle est nulle. Donc شنو نستنتجوا من هنا؟ filtre passe haut. Donc filtre passe haut. Il ne laisse passer que les signaux de haute fréquence. Donc le filtre هنا قبل كل شيء est-ce qu'elle dépasse la transmittance 1. Donc pour les faibles fréquences T صفر، pour les hautes fréquences التي نتاعنا توصل الماكس نتاعها 1. donc الفلتر قبل كل شيء F2 شنو هو؟ يباس le filtre F2 est passif. علاش؟ خاطر transmittance على خاطر إيجال 1 inférieur ou égal à 1 et passe. qu'est-ce qu'il laisse passer؟ دابا transmittance différente de 1 US max les hautes fréquences. donc هنا US max égale UE max différent de 0. donc filtre passe haut. F2 est passif et passe haut. يعني il ne laisse passer que les signaux de haute fréquence. هنا US max نتاعنا elle est différente، elle توصل presque قد ال UE max. وقتاش؟ في les hautes fréquences هو اسمه filtre passe haut. يعني il ne laisse passer que les signaux de haute fréquence. Petit b, donner le schéma du montage ainsi réalisé. schéma نتاع المونتاج تاع الفلتر passif passe haut. juste نبدلوا شنو هنا المونتاج هذا نتاعنا باش نبدلوا كانت الاير هنا والسي هنا باش تولي سي هنا والاير هنا. جيست البوزيسيون تاع الريزيستور هذاك هو جيست ما يتبدل شيء، نفس لي كومبوزون كي تبدل الاوردر يكون باس با يولي باس او. معناها كي تلقى اليو اس هي ريزيستور معناها باس او صحيح. تولي في السورتي عندك ريزيستور معناها يولي عندنا مونتاج هذايا جيست نفسه هو بيدو نعاود نرسمه. دونك شنو ناخذ؟ جي بي اف كوندنساتور. وي دونك جي بي اف qui délivre une tension alternative. Oui. Bon, je n'ai هنا condensateur. ومن بعد ريزيستور. كهو. هذا السي وهذا الاير. دونك هذا الكوادريبول الجديد نتاعي. دونك هذوما اللي لونتري نحب الراء. هذه السورتي. دونك مثلا هنا الماس. هذه السورتي شراه هنا فوا يكريك 2 هنا فوا يكريك 1. دونك هذه يو دو تي لونتري وهذه يو دو sortie. Donc c'est notre quadripôle qui représente le schéma de montage de filtre passe haut. واضحة؟ باهي. اش قال لنا من بعد؟ petit c fréquence de coupure. Oui. قال لنا déterminer la fréquence de coupure du filtre et déduire sa bande passante. Oui. شكون جانا هنا؟ هنيش.
عالسلامة يا خليل. مساء سلام. لاباس؟ شبيك خلطت الحمد مخر؟ لله. تو مساء. مش مشكل، كمل معنا بعد. مش مشكل. باهي نواصل. خدمتوا التمرين ولا ما زلت؟ باهي لا نواصل. خلطت مخر. مش مشكل تلقى تسجيل من بعد. باهي واصل معنا مش مشكل. نواصل. باهي بي تي سي خلينا دوني لا فريكونس دو كوبور دو فلتر. الفلتر نتاعنا شنو هو؟ باس او. allez. La fréquence du coupure du fil déduire sa bande passante. باش ناخذ هنا fréquence de coupure. دونك هنا نفس الحكايه اللي باش نبدل لكم الكورب في الباس او. نذكركم ان بيتي رابيل صغير. رابيل شوفوا الليد. ناخذ الكورب تاع الفارياسيون تاع الترانسميتونس en fonction de la fréquence. هذه تي وهذه فريكونس ان en هرتز. باهي الكورب في الفلتر باس او معناها تبدا من الزيرو وتطلع وتمشي. قداش الفالور هذيك مثلا 1 وهنا مثلا قداش عندي 0.06 اللي هي تمثل 1 sur racine de 2. دونك في 0.7 قداش الفريكونس نتاعي؟ هي تمثل فريكونس دو كوبور ان سي. دونك اذا كان وريت pour n égale à 1c t est égal à 0.7 donc cette fréquence sera une fréquence de coupure. donc أنا مش ناخذها ناخذ أنا pour n1 مثلا pour n2 est égal à combien 1700 Hertz. donc شعلنا ترى نقراو لي ديفيزيون. اليو او ماكس قداش ولا اليو اس ماكس؟ اليو اس ماكس قداش على الكورب؟ 3 يو اس ماكس 3.5 واليو او ماكس 8 يو او ماكس لامبليتود لا مش 8. يو او ماكس احسبها هنا وين 1 2 3 4 et 5 5 divisé 5 volts. donc la transmittance T قداش؟ T égale à quoi? US max sur E max قداش تلقاه؟ 3.5 sur 5 oui est égal à 0.7 يعني presque 1 sur racine de 1 sur racine de 2. donc الفريكونس هذه اللي خذيناها صحيت. donc NC est égal à quoi? c'est la fréquence 1700 Hz. donc la fréquence شنو نستنتجو؟ donc la fréquence N2 ايش تمثل؟ اللي هي c'est la fréquence 1700 de coupure. et la fréquence de coupure يعني N2 est égal à NC. application numérique donc NC est égal à 1700 Hz. تفقينا يعني N2 est égal à NC est égal à 1700 Hz. تفقين؟ شفت هنا بتي رابيد ديما اللي كورب ما تنساهمش اللي عملناهم راهم يسهلوا عليكم برشا لي ريبونس دي زيكزارسيس. فهمنا؟ دونك اذا كان لقينا ان ترانسميتونس تساوي 0.7 في الفلتر باس A باس با ولا الباس او. دونك الفريكونس كي كورسبون ا سيت ترانسميتونس هي الفريكونس دو كوبير. ما تنساوهاش الحكايه هذه سي تري امبورطون. فهمنا؟ هذه فالورات سون دي فالور remarquable. باهي نمشيو للدرنيير كاستيون. بون دو ديدير سا بوند باسونت. هي البوند باسونت دونك تاع الفلتر باس او. لا بوند باسونت بوند هي بدل ان سي oui du filtre passe
او باسيف شنو ان ابارتونون لوين باس او من الفريكونس دو كوبير شو نسميو فريكونس دو كوبير باس البلوس لانفي ني وقداش خينا فريكونس دو كوبير يعني ان ابارتونون من 1700 هرتز البلوس لانفي ني زاد داكور واضح باهي كان جينا في الفلتر باس با من الزيرو للفريكونس دو كوبير متفقين باهي بون نمشيو للكاستيون دي فماشي كاستيون ولا مش نسمع فيكم راهو فماشي سؤال لا باهي عسلامة يا يمين عسلامة وي عنده مشكلة في الميكرو عسلامة بون عندي خلطت مخر مش مشكلة تلقاها من بعد مسجلة في اليوتيوب إذا كان فما مشكلة باش خلطت مسيو باهي نواصلوا ميسالش حتى كان خلطت المهم علي خلطت بعد تلقاها مسجلة لأن بعد نحترم تنعاود الوقت باش تصير الإفادة فهمتي الليل ميسالش مو اذا كان عنده الواحد استفسار هذاك اللي فاش تربح عنده سؤال لحاجه يستغل الحضور نتاعي مش مشكل نواصل باهي نمشيو للدرنيير كيستيون بيتي دي calculer la valeur de la fréquence quelle fréquence calculer la valeur de la résistance R utilisée dans ce montage donc شعلنا احنا الفريكونس نتاعنا قداش N N2 1700 égale à N C est égal à par définition la fréquence de coupure 1 sur 2 pi RC. حاجتنا بالرésistance R. Donc R égale à quoi, Rabeb? 1 sur 2 pi N 2 pi N NC. NC. Oui, 1 sur 2 pi NC fois C. Bon, le NC عندنا NC est égal قداش هنا في الكلام تاعنا 1700 Hz. Donc application numérique. Oui, R égale 1 sur 2 pi NC 1700 و C هي 0.1 fois 10 moins 6 donc قداش نلقاو 936.20 وي 936 وي فاصل 2 اوم 20 وي 936,2 اوم دونك هذا بالنسبه للجسم تاعنا بنا حكينا هنا اليوم على الفلتر باس با وعلى الفلتر باس او وعملنا اش عملنا كم خدمنا على لي ديفينيسيون خدمنا على الريبريزونطاسيون دي فرينيل ou comment déduire et savoir distinguer entre un filtre passe-bas en s'appuyant sur les diagrammes et un peu de calcul au niveau de la construction de la construction du Fresnel. Bon, فماشي اسهل الاولاد رباب نضرب هنا ولا صباح؟ نو مريقلة مسيو. باهي غنشوفوا عبد القادر وي صباح صافا انا اسمعك جيدا. ايه عندك شي استفسار حاجه ما فهمتهاش نعاودها لك يا عبد القادر؟ ليس داعي تعليق، انا فهمت كل شيء. باهي حتى كان بعدك فاتتك حاجه تنجم ترجع اليوتيوب تلقاها فهمتني. دونك مريقلين الاولاد امين مريق باهي هاي مالا نقول لكم تصبحوا على خير ادما على خير سعيده الليل.